Jean Hawil est né en 1910, à Bordeaux, en France. Son père est tailleur, Khayat, sa mère est musicienne, ainsi que professeur de piano. Il joue dans un orchestre, se produisant, l'orchestre qui se produisant sur des scènes de casinos en province. C'est dans les coulisses de ces casinos qu'il découvre les grands auteurs classiques. يعني هاد الكازينو كانوا تيخدموا مسرحيات وتما هو عارف لي غران اوتور كلاسيك. شكون هما لي غران اوتور كلاسيك؟ موليير، موشي، ماريفو، يعني الناس اللي معروفين انهم كتاب رائعين ديال المسرحيات. Jean Hawil vit à Paris et rentre au collège Chaptal. C'est très tôt qu'il se prend de passion pour le théâtre. En 1928, il assiste émerveillé au printemps à la représentation de Siegfried de Jean Girardot. L'adolescent de 18 ans en fut ébloui, subjugé. يعني انه حضر واحد المسرحيه ديال سيغفرايد دو جون كيرودو، هذا واحد الكاتب فرنسي، وكان elle était ébloui يعني عجباتو بزاف وكان عمرو ديك الساعه 18 ans. En 1929, il devient le secrétaire de Louis Jouvet. Les relations entre les deux hommes sont tendues. Qu'importe, son choix est fait. Il vivra, à la phrase de Clécom, il vivra pour et par le théâtre. Sa première pièce, sa première pièce, L'Hermène, 1932, lui offre un succès estime. Et il faut attendre 1937 pour qu'il connaisse son premier grand succès avec Le Voyageur sans bagage. Hermène, Voyageur sans bagage. L'année suivante, le succès de sa pièce La Sauvage confirme sa notoriété et met fin à des difficultés matérielles. القصه الاولى، القصه الثانيه، القصه الثالثه، خونا هرب كما تنقولوا من عتبه الفقر، ما بقاش عنده مشاكل ماديه. وملي كنقولوا ما بقاش عنده مشاكل ماديه ركزوا معايا، كل حاجه كنقولوها عندها معنى. ما بقاش عنده مشاكل ماديه، الروح ديالو كتصفى، كيولي الفكر ديالو راقي. علاش؟ لان ما تيبقاش متعلق بشنو غناكل غدا ولا شنو غنلبس اليوم ولا لا، ملي كيضمن الماده ديالو كيولي يفكر غير في الابداع. Puis éclate la Seconde Guerre mondiale. من بعد جات الحرب العالميه الثانيه. Pendant l'occupation الناس كانوا مشغولين. Jean Hawil شنو دار؟ Il continue d'écrire. Il ne prend position ni pour la collaboration ni pour la résistance. Son non-engagement lui sera reproché. بزاف ديال الناس حيت طرات الحرب العالميه الثانيه هو شنو دار؟ هو بقى بحال اللي قلتو في الحياد، ما مشى مع هادو، ما مشى مع الاخرين، ما مشى مع المقاومه، ما مشى مع الاتحاد. فالناس لاموا عليه هذه القضيه، وهذا هو السبب الرئيسي علاش غادي يعاود الكتابه ديال أنتيغون. غتعرفوا علاش. En 1944 est créée Antigone. Cette pièce connaît un immense succès public mais engendre une polémique. La polémique, غنقراو هاد البوليميك في لي روجيستر دو لونغ ولا لي جونغ ليتيرير، يعني هو جونغ ليتيرير او روجيستر دو لونغ. بوليميك جايه من بوليموس، سي ان مو غريك اللي كيعني الحرب، وفي الاداب كيعني الحرب الكلاميه. بحال قلتو اتجاه المعاكس ديال الجزيره، تنجيبو خاص يعني واحد تيدافع على واحد الحاجه وواحد تيدافع على حاجه، وكتكون بيناتهم واحد الحرب كلاميه، كل واحد خصو يربح الاخر. كنسميوها ان بوليميك، يعني ناض واحد لو ديبا، وهو اكثر من ديبا، ماشي غير نقاش عادي، لا، حرب كلاميه ما بين جوج ديال لي بارتي. Certains reprochent à Hawil de défendre l'ordre établi en faisant la part belle à Créon. فاش كتبوا واحد أنتيغون بزاف ديال الناس قالوا عليه وشوف انت في القصه ديالك كتبان بحال اللي انت كتأيد القرارات ديال كريون، فاذا انت مع لوردر، فنماوه لداك الشيء اللي ما انتماش ليه هو في الحرب العالميه. قالوا ليه انت واقيلا مع لا كولابوراسيون، انت مع الاتحاد. وبعض الناس قالوا ليه لا، هو ما كان القصه ديالو عاديه وما عندها حتى شي حاجه. يعني وحدين شافوا من طريقه الكتابه دي، من طريقه اعاده الصياغه ديال القصه، انه كيحاول يمي لو بوين ان كريون راه مزيان. شافوه بحال اللي كيحاول يبين الميول ديالو السياسي اللي هو خباه في الحرب العالميه الثانيه. فهمتوني؟ الميول ديالو خباه، الميول ديالو السياسي ما بانش في الحرب العالميه الثانيه. فهو خونا شنو دار؟ ملي كتب القصه ديالو ناضوا الناس اللي كيفكروا قالوا ويلي ياك ما هذا
من خلال هذه القصه غيبين لينا هو مع من في الاصل، لان حنا ما عرفناش هو مع من، واش مع الاتحاديين ولا مع الناس ديال المقاومه. Certains reprochent à Noé de défendre l'ordre établi en faisant la part belle à Créon. En 1945, il s'engage pour essayer de sauver l'écrivain collaborateur Robert Brasila de la peine de mort. En vain, cette exécution le marque profondément. Il écrira encore plusieurs pièces dans les années 70, dont certains lui vaudront le qualificatif d'auteur de théâtre de distraction. Il ne reste pas moins qu'il a bâti une œuvre qui révèle